السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ اللہ تعالیٰ خوش رکھے، ہسدے تے وسدے رہو۔ اڄ دا جیڑھا ساݙا ولاگ ہے نا، ساݙا چاچا کریم بخش ڈاہ ہے، او ماشاءاللہ اپݨے مزرعے کیتی کھڑے تے اپݨے ٹرک منگوائی کھڑے کھاد دے۔ او میں ماشاءاللہ ݙیکھ وینا تہاکوں تے میری ماشاءاللہ کیویں کم نال بھڑدا پئے۔ اوکوں 10 سال تھی ڳئے نا، آپ اتھائیں ہے، گھر کائنی ڳیا۔ انہاں دا پتہ کرو، او وینا پئے تہاݙی خاطر۔ ہاں، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اڄ تہاکوں او ݙکھیندا ماحول جو پتہ لڳسی ہوندا۔ ماشاءاللہ بھڑدا پئے۔ کپڑے اوندے ݙیکھݨ دے کائنی، ایویں ایویں بھڑدا پئے، ایویں بھڑدا پئے نا۔ او ݙکھیندا۔ کپڑے نہ کر۔ ماشاءاللہ، کھاد دے امبر لاتی کھڑی اڄ دا۔ کیا کریں؟ کھاد ماشاءاللہ بے بہا کٹھی کیتی کھڑی۔ رات دی ساݙے دا کھڑی کھاد۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ چوکا ٹرالے منگوایا نی؟ ٹرالے منگوایا نے ݙو، نہ ݙو نہ، ترے۔ اچھا۔ چار ٹرالے۔ ترے ٹرالے۔ جی ونڄو نا جی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ میں نہیں پھر جنہوں کو پیا پھڑے نہیں ہاں۔ خیر ہووی۔ خیر ہووی تو۔ خیر ہووی چاچا۔ اے سی ساݙا چاچا کریم بخش کے، انہیں دے اپݨے ماشاءاللہ مزرعے ہن ترے چار۔ بھڑدا پیا آپ وی تے چھوہرے نال وی۔ ماشاءاللہ، انہیں ترے چار چھوہر اتھائیں آئے ودن۔ ہمت کیتی وے، کھاد دے انبار ترے ٹرالے منگوائن سی۔ ایݙو اے بھی ایک کھاد رکھی ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ آ چاچا، آ چاچا، آ چاچا، آ چاچا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ نہ، ہمت کیتی ہے، ہمت کیتی ہے چاچا۔ او بھی چابی والی کھاد وچ نہ لئی پیو۔ جی ہاں، جی ہاں۔ ݙو بورے آندے، ہک بوری یوریا دے رلا تے۔ اچھا۔ او بھی آندے ݙے ݙو کھاد آند پیلی۔ 1 کلو کھاد ݙیسو؟ نہ، 1 کلو، 1.5 کلو، 2 کلو۔ جمع۔ کلو۔ جی۔ بندوڑا تے ݙیکھ ماشاءاللہ کیویں کیویں۔ ہاں۔ خیر ہووی۔ اے ساݙا چاچا کریم بخش کے بھڑدا پئے ماشاءاللہ، حیاتی دی خیر ہووے۔ چکے لتے نال بھڑدا پئے۔ خیر ہووی چاچا، خیر۔ کیا کراں، دس کرݨی ہے ٻڈھے بندے نے۔ اے ایویں، ایویں ذرا ایویں، ایویں ݙکھاواں ہے ذرا۔ آئے واہ۔ ہاں؟ ہاں؟ ہاں، اے کھاد دا ٹرالے منگوائی کھڑے۔ ٻی ایݙے رکھی پئے ہے۔ ساری کھاد کٹھی۔